شبكة دبل شكاب وشبكة اي كبهو بين فرمسيو فرمسيو داس اوله وچه دا اينا بحيان اديك تيدي سواي سرعيسو فرمسيو دا كوچير شبكة دبل شكاب وحاچوغ شقال حرفت يا غون ديرا دا اول شقدو دا سيدا حرفت دا وادي قد دا ايا تلسين تا معاميشا غارهان هو يدا ايا دلانك هو يو لحد الفرمسية دلها بورك بلشكاب. بلشكاب فرمسي بلشكاب. بلشكاب شبكة.